جھڑ چڑھے ہوئے تے نکی نکی بوندا باندی ہوئی رہی ہے۔ او صرف تساں باہر بارشاں نکلو تو محسوس ہونی ہے، تو ویسے محسوس کون نہیں ہونی۔ اس نا اندازہ تساں اے دکھو کری سکنے ہو، رسی پر پانی چوئی رہیا ہے۔ چھنڈوس جی۔ تکیا نے؟ بارش ہوئی چکی ہے پہلی۔ بارش کھلتی ہوئی ہے۔ یہ ہے کہ علاقہ اساں کی صحیح صاف ستھرا نظر آئی رہیا ہے۔ اے پار جا اساں کی پٹھا نظر آئی رہیا نا، اے خادم آباد نا پرانیاں پٹھیاں وچوں ایک پٹھا ہے۔ سر، بارش انجوائے کر رہے ہو؟ بارشاں انجوائے کری رہے ہیں۔ اچھا، تے تساں نا شاگرد بیمار ہویا سردی نی وجہ تو؟ او ویسے ہی بیمار ہی رہیا ہے۔ اس نا خیال رکھو، اسی کی بوٹیاں شوٹیاں کھوالو ہے۔ ڈاکٹر کول آکھیا لے جائیے تے بزرگ ہونے آنے، نہیں جی، اے آپو جان کے بیمار ہونا تے ڈاکٹر کول نہیں کرنا۔ اتھے آلیاں نیاں تساں کوٹھیاں تکو جی، بنگلے تکو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے تساں اتھے نظر آئی رہے ہوسن۔ سامنے جڑے بیل لگے ہوئے نے، او تے کچے ہی ہے، پر ہے کہ نیچے جڑے ٹٹھے ہوئے نا، او پکے ٹٹھے ہیں، او اساں کھائی سکنے ہیں ایزیلی۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کنتا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ ماشاءاللہ موسم بہت ہی پیارا ہویا، جھڑ چڑھے ہوئے تے نکی نکی بوندا باندی ہوئی رہی ہے۔ او صرف تساں باہر بارشاں نکلو تو محسوس ہونی ہے، تو ویسے محسوس کون نہیں ہونی۔ اس نا اندازہ تساں اے دکھو کری سکنے ہو، رسی پر پانی چوئی رہیا ہے۔ اے ظاہر ہے بارش پئی ہے اس نے اوپر، تے او اس نے قطرے اتھے ہن نیچے ٹپکی رہے۔ تے بوٹے تساں تکی رہے ہوسو، سجے ہوئے فل اس ویلے۔ اس ویلے جی لگی ہوئی نا، او بورا ٹائپ بارش لگی ہوئی ہے، او محسوس کونی ہوئی رہی ہے۔ کہ آ لکڑیاں تساں اندازہ کرو ہے، اے فل گلیاں ہوئیاں۔ اٹاں تو سکیاں ہوئیاں، پر انہاں نے اوپر جا بلاک پیا ہونا، او سجیا ہویا ہے، لکڑیاں سجیاں ہوئیاں، فانٹاں سجیاں ہوئیاں۔ ادھر جڑیاں فانٹاں پیاں ہونا، او سجیاں ہوئیاں۔ اگر اساں انہاں چاہو نا، اے نیچوں سکیاں ہوئیاں نکلسن۔ اے اٹ تساں چیک کرانے جی، اے تکو ہے، او جگہ تکو ہے، اے سکی ہوئی ہے۔ باہر نکلنے ساتھ ہی ہوا بھی چلی پئی ہے نال ہی، جس کی وجہ سے سردی کافی زیادہ ہوئی گئی ہے۔ اگر تھوڑی لگی رہی سی تو ہن ڈبل لگی رہی ہے۔ پانیاں نے قطرے اے سریاں نے اوپر چیک کرو جی، ترنے پے اس ویلے۔ انہیں اگر چھنڈا نا تے نیچے پانیاں نے قطرے ٹیسن اور بارش پتہ لگسی ہے ہوئی رہی ہے۔ ہن بوٹیاں نے پتر بھی اپر ہے، نہیں تاں میں انہیں چھنڈا نا تاں اتھوں بھی بارش ٹہے آ۔ اے اساں ٹالی لبھی ہے کوئی نیچے، چھنڈوس جی۔ تکیا نے؟ بارش ہوئی چکی ہے پہلی۔ اے صبح نا ٹائم ہے، تے صبح نے ٹائم یہ جا موسم بنتا ہوا، نکی نکی بارش لگی ہے، تے باقی تساں کی دیہاڑی اپڈیٹ دینے رہساں بارشاں نے متعلقات کہ اج پورے دن صورتحال کہہ رہنی ہے۔ ٹور اگے ہوئی گیا خادم آباد روڈے پر، ماشاءاللہ ویو بہت ہی پیارا ہویا۔ اس ویلے بارش کھلتی ہوئی ہے، یہ ہے کہ علاقہ اساں کی صحیح صاف ستھرا نظر آئی رہیا جی، سوہنا نظر آئی رہیا۔ بارشاں نے موسم وچ ویو اپنا ہی ہونا ہے۔ ماشاءاللہ کنکاں بھی ہریالیاں ہوئیاں ہوئیاں، روڈاں پانی شانی کھلتا ہویا۔ اے ظاہر ہے ہن ٹیماں نال سکسی ہے۔ عوام بڑی تیزی نال جائی رہی ہے۔ ظاہر ہے اس ویلے سکول والی عوام جانی ہے، تاں انہاں نیاں دوڑاں لگیاں، ظاہر ہے ٹیماں سوں لیٹ ہی ہوئی گئی ہوسن۔ بارشاں نے موسم ہے، تاں بارشاں نے موسم وچ بندہ لیٹ ہی ہوئی جانا ہے۔ باقی کیا ہن خادم آباد بازار آئی گیا، خادم آباد بازار وچ بھی رش نہ ہونے نے برابر ہے۔ ایک تاں صبح ٹائم ہے، اپروں بارش لگی ہوئی ہے، تاں پھر بازارے کون ہوسی ہے، مکھیاں ہی ہوسن ہے۔ چلو ہے کہ آہستہ آہستہ عوام آئی رہی ہے، خاص دکاناں، کریانے والیاں، پینسلاں، کتاباں والیاں دکاناں جڑیاں آئیاں نا، او کھلی رہیاں۔ تے باقیاں ٹیماں نال ہی کھلسن ہے، بارش کھلسی ہے تاں یا دھپ نکلسی ہے تاں پھر۔ تے ویسے حالات اساں کی لگنے کونی اتھے کوئی دکان کھلسی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو پار خادم آباد نی دربار، پرانی اور قدیم دربار ہے، سوئی دربار بھی لوگ اسی آخنے، تاں اساں اسی آخنے خادم آباد والی دربار۔ پار ماشاءاللہ تساں کی مسجد نظر آئی رہی ہوسی ہے، او بھی آلموسٹ ہن تیار ہوئی گئی ہے، بس اس نے اندر ہن ٹائل شائل لگی رہی ہے، باقی کم اس نا مکمل ہی ہے۔ لو جی، فائنلی خادم آباد بازار آئی گیا نے۔ اتھا پتہ چلنا کہ مسے مسے بارش ہوئی ہے اور مسے مسے بارش کھلتی ہے۔ ماشاءاللہ، بہت ہی پیارا ویو، بہت ہی پیارا بازار، بہت ہی پیارے لوگ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ خادم آباد بازار نی، میں گڈ ہو گیا جی، ماشاءاللہ۔ اتھے اساں کی کوئی رش نظر آئی رہیا، عوام اتھے آئی رہی ہے، کیاں کہ اے مین بازار اور مین بازارے سارے ہوٹل ہے، تے ہوٹلاں وچ عوام ایسی ہے، تے رش تے ہوسی ہی ہے۔ ظاہر عوام اتھے اچھنی ہے چاہ شاہ پینے واسطے، ناشتہ کرنے واسطے اور اپنی سردی نسانے واسطے۔ تے سردی ساری نسنی ہے جب تک چاہ نہ پیو ہے۔ خادم آباد بازار سوں نکلی تے میں اگے آئی گیا خادم آباد گرائیں وچ۔ گھر تکی تے پچھانو ہے، ہر ایک بندہ انہاں گھراں کی جاننا ہوسی ہے۔ اے چوہدری زمان ہوراں نے گھر ہے خادم آباد۔ بیک سائیڈ پر تساں کی کوٹھی بھی نظر آئی رہی ہوسی ہے۔ او کوٹھی پچھلے دیہاڑی تیار ہوئی رہی سی ہے، پر اج کل او آباد ہوئی ہوئی ہے۔ اے تساں چیک کرو، اے چوہدری زمان ہوراں نے پرانے گھر ہے۔ تے اور اے تساں کی مکان جا نظر آئی رہیا نا، اے چوہدری زمان ہوراں نا نواں گھر ہے۔ ساڑی دعا ہے اللہ پاک چوہدری زمان ہوراں کی جنت وچ اعلیٰ سو اعلیٰ مقام عطا فرمائے۔ باقی جڑی انہاں نی پچھان ہے سی نا، او انہاں نے بھٹھے نال سی ہے۔ اے پار جا تساں بھٹھا نظر آئی رہیا نا، اے خادم آباد نا پرانیاں بھٹھیاں وچوں اک بھٹھا آ۔ اس بھٹھے نی تاریخ اپنی ہے۔ جب تک چوہدری زمان ہور حیات رہے، اے بھٹھا آباد رہیا۔ پر انہاں نے فوت ہونے نال ہی اے بھٹھا وی ویران ہوئی گیا۔ پر اج وی اے اپنی جگہ قائم و دائم ہے۔ اے بھٹھا اساں تساں کی کولوں ہی چیک کرانے آں۔ اے بھٹھا چلنا ہونا سی ہے۔ اے جگہ کافی زیادہ کلوز ہونی سی ہے۔ اتھے دیواراں چڑھیاں ہونیاں سن، رہائشاں ہونیاں سن۔ اج کل نہ اتھے دیواراں ہیاں تے نہ ہی رہائشاں ہیاں۔ اے اس موڑا ہی اچھو ہے، اتھے بریکاں لگی جانیاں سن، عوام اتھوں بڑی مشکل نال جانی سی ہے۔ کیونکہ اگے پچھے کچھ وی نہیں نظر اچھنا سی۔ اے روڈ اگے ملانی ہے ڈھوک شہباز نال، ڈھوک گجر تھلہ نال۔ تے پار اساں کی گراں نظر آئی رہیا سی۔ اے خادم آباد نا گراں آ۔ باقی او پار جی بلڈنگ نظر آئی رہی ہے، اتھا اپر بہنے سن منشی ہور۔ تے باقی اے جڑے نیچے اساں سلے نظر آئی رہے، اتھا ہونے سن گودام اٹاں نے۔ بارشاں سوں پہلوں کھوتیاں لگی جانیاں سن، او اتھوں کچیاں اٹاں چینا تے اتھا اچھی سٹور کرنے سن۔ پھر جسے اسی پکانے سن تے اتھوں اٹاں کڈینا تے اتھا بانے سن تے اٹاں پکانے سن۔ اے بہت ہی بڑا سی احاطہ۔ اے بھٹھا بہت ہی بڑا ہے۔ اتنا بڑا بھٹھا اج کل خادم آباد ہی کونی ہے، جتنا بھٹھا اے بڑا ہے۔ اے ساں احاطہ اس طرح تکی کنو ہے، کتھوں شروع ہونا، کتھا تک جانا ہے۔ اندر اٹ وی بہت ہی زیادہ پینی ہے۔ باقی اساں بھٹھیاں گئے ہاں، اتھا انہاں نے اٹاں گھٹ پینیاں، پر اس بھٹھے وچ اٹ زیادہ پینی ہے۔ اتھوں ساں ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو۔ اے چوہدری زمان ہوراں نی کوٹھی ہے، بیک سائیڈ پر چوہدری رفیق ہوراں نی کوٹھی ہے۔ اے دیکھو انہاں نی پڑی وی لگی ہوئی ہے، انہاں نا ناں وی لکھیا چوہدری زمان مرحوم منزل۔ اس گراں وچ دو چار ہی گھر ہے، باقی اے دیکھنے بھٹھے نا اندرونی احاطہ۔ اتھا اندر پینیاں سن اٹاں، تے پھر اگ لائی جانی سی، جس تو بعد اٹاں پکنا شروع ہوئی جانیاں سن۔ اے تقریباً اساں کی سٹیپ نظر آئی رہے اتھے چھ سو ست، اور اے چمنی نے۔ خادم آباد نی آن پہچان چوہدری زمان بھٹھا۔ اے توڑو توڑ اساں بھٹھا پھرونا، توڑو توڑ اے بھٹھا اس طرح ہے، صاف ستھرا بھٹھا ہے۔ اگر بندہ اسی آباد کرنا چاہے نا، آباد کری وی سکنا ہے۔ بس اس نی تھوڑی جی صفائی ہونی ہے۔ اے اپر لائٹاں نا بندوبست ہے اتھے۔ اساں بھٹھے متعلقہ تے کچھ وی نہ جاننے۔ اے جا بندہ جاننا نا، اسی کی بہتر پتہ ہے۔ باقی اس نے اندر اٹاں کسا رچنے، او ماڑے خیال سینٹر ہی جیتا رچنے۔ اتھا وی اٹاں بھریاں جانیاں، اس نے اپر ماڑے خیال کوئلہ شوئلہ بہیا جانا۔ اے اٹاں اساں کی نظر آئی رہیاں ہوسن جیڑیاں اس نے اندر پیاں ہویاں۔ اے ساری اے بھری ہونے، اٹاں کچیاں اتھا لائیاں جانیاں، پھر اگ لائی جانی ہے۔ پتہ نہیں او کس طرح لانے۔ اے ہن جیڑا بندہ بھٹھیاں متعلقہ جاننا، اسی بہتر پتہ ہوسی۔ تے باقی اے بہت ہی بڑا احاطہ ہے۔ چمنی وی ہن کم لونی ہے، دراڑاں اسی پینا شروع ہوئی گئیاں۔ پر پھر وی اپنی جا قائم و دائم ہے۔ بارش باقی نکی نکی اسے طرح لگی ہوئی ہے۔ بارش کھلتی کونی ہے، صبح نی نکی نکی، نکی نکی بارش اسے طرح لگی ہوئی ہے۔ باقی اس بھٹھے ساں اپروں تکی کنو ہے جی۔ بالکل صحیح سلامت بھٹھا ہے۔ بندہ اگر اندر اس نے جانا چاہے نا، اندر وی جائی سکنا ہے۔ اے چھت پیا ہونے ادھر، اے تے کوئی نہ اٹاں کڈیاں، پتہ نہیں اتھا کمرہ بنایا نے، کیا کیتا نے، کوئی سسٹم کیتا ہے نے اتھا۔ باقی اس نا احاطہ بہت ہی بڑا ہے۔ باقی اے پار ساں گھر چیک کرو، ڈھوک کھوکھراں پار ساں نظر آئی رہی سی ہے۔ اے اس نے نال ہی گھر لگنے۔ او پار ساں کی خادم آباد مسجد وی نظر آئی رہی سی ہے۔ اے گھر بالکل خادم آباد بازار نال ہے۔ اور اے قدم ساں تھوڑے جے اگے چلے جانا، تے اتھی ساں خادم آباد نال ٹچ ہوئی جانے ہو۔ پیدل صرف 1 منٹ لگنا یا 2 منٹ، اس تو زیادہ کون لگنے۔ اے سارا جتنا اگے احاطہ ہے نا، اے سارا بھٹھے نا سی ہے۔ اتھا اٹاں بنائیاں جانیاں سن، نالا نظر آئی رہیا سی ہے۔ اس نا پانی اگے جانا ہے خادم آباد کسا وچ۔ اے نالا سارا پکا نے۔ اے ساڈا تساں کی دیوار نظر آئی رہی ہوسی ہے اس نے، جس نے توڑو توڑ دیوار پھری ہوئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ الحمدللہ سر، بارش انجوائے کر رہے ہو؟ بارشاں انجوائے کری رہے ہیں۔ اچھا، تو کیا ساڈا ماحول انجوائے کری رہے ہیں۔ نہیں، میں مجبوراً جا رہا ہوں بینک پیسے لوان، تے تساں نا شاگرد بیمار ہویا سردی نی وجہ تو۔ او ویسے ہی بیمار ہی رہیا ہے۔ اس نا خیال رکھو، اسی کی بوٹیاں شوٹیاں کھوالو ہے۔ ڈاکٹر کول آکھیا لے جائیے تے بزرگ ہونے آنے، نہیں جی، آپو جان کے بیمار ہونا تے ڈاکٹر کول نہیں کرنا۔ کیا تو پیسے بچت کری رہے یا کیا؟ نہیں، نہیں، پیسے نا کوئی نہیں مسئلہ۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ، شکر۔ بارش کیسے ہوئی رہی ہے؟ ماشاءاللہ اچھی ہو رہی ہے۔ میں تو بستر وچ ساں، چھٹی سی۔ نہ آخیا جاؤ نا بازار پھری چ ہونا۔ نہیں، پیسے دینے سے نا۔ او اچھا، پیمنٹ لوائی رہے ہو، سامان وغیرہ نہیں؟ جی، سامان جڑا منگوایا نا۔ جی۔ کچھ تھوڑا مچھ کراچی، تھوڑا جہا کوئٹہ۔ پار اساں کی گجر تھلا نظر آئی رہیا سی ہے، اتھا وی جلساں، اے سارا نانکا گراں آ۔ جب تک اے اساں تساں نہ چیک کراں تے ساڑی ویڈیو مکمل نہیں ہونی ہے۔ اس ویلے میں موجود ہاں گوجرا تھلا خادم آباد، اپنے نانکا گراں ماشاءاللہ، اتھے آلیاں نیاں تساں کوٹھیاں تکو جی، بنگلے تکو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے تساں اتھے نظر آئی رہے ہوسن۔ اتھے نہ صرف ایہہ مکان ہے، اے گھر او بنوں شروع ہونے۔ تے اتھوں تساں ایک گلی پیو تے اگے چلی جاؤ۔ اتھے تساں کی ملسن تقریباً گھر 15 سوں 20۔ اور ایک سوں ایک خوبصورت تساں کی بنگلہ اتھے نظر ایسی جی۔ اتھے دیسی ماحول بھی آیا، ولایتی ماحول بھی آیا۔ مین کے سادے مکان بھی آئے، بنگلے بھی آئے۔ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے اتھے آئے۔ ایک چھوٹی جی گلی ہے، جیڑی توڑ اساں ملانی ہے پورے گرائیں نال ہی۔ سارے گھر اس گلی پر ٹچ ہونے۔ اس وقت تکو نا، اجے گھر تیار ہوئی رہے۔ ماشاءاللہ پیارے گھر بنی رہے جی اتھے۔ اتھوں اگے اساں چلے جاؤ، ادھر تساں کی فل دیسی ماحول ملسی ہے۔ اے گھر اتھا وی کھڑی ہے، پار اساں کی موہڑا کنیال نظر آئی رہیا ہوسی ہے۔ اگر اساں اس گلی پر جانے ساں اگلی پر، او اساں کی اور گھراں نال ملائی اوڑیا۔ کوٹھی ہے تیار ہوئی رہی ہے، بہت ہی پیاری بنی رہی ہے، نال ہی پھلاں نے بوٹے لگے، امباں نا، امروداں نا، مالٹے نا۔ اے جسلے کوٹھی تیار ہوسی نا، اس ویلے اس نی ٹور بنسی ہے۔ ادھر وی ماشاءاللہ تساں چیک کرو نا، بنگلے تساں کی نظر آئی رہے ہوسن، پیارے پیارے، خوبصورت خوبصورت۔ اس گلی کافی زیادہ کوئی چکر ہے۔ ہماری مرضی ہے اتھوں نا مڑی جلاں، ادھرے جلنے آں جدھر اساں آئے آں۔ اج اساں کی بارش موقع ہی نہیں دینی پئی ہے۔ بارش لگی ہوئی ہے نکی نکی، کھلنے نا ناں ہی نہیں گھننی پئی ہے۔ ویسے تو سردی کون لگنی ہے، پر جسلے بارشیں باہر سو اچھو نا تو پھر سردی لازمی لگنی ہے۔ اے او پھلاں نا بوٹا ہے جی، پر ساڑی مالے پہنچ سوں دور ہی ہے۔ جمپ کرنا پیسی اسی کی کھانے واسطے۔ سامنے جیڑے بیر لگے ہوئے نا، او تو کچے ہی ہے، پر ہے کہ نیچے جیڑے ٹٹھے ہوئے نا، او پکے ٹٹھے ہیں، او اساں کھائی سکنے آں ایزیلی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باقی اساں اتھا ایک نویں چیز چیک کیتی ہے، ایسے پھل لگے ہوئے نے۔ ویسے تو پیلے پھل ہونے اس نے، اتھا اساں کی نویں چیز نظر آئی سی ہے۔ میں چلو ناظرین ہوراں کی اے چیک کرائی اوڑنا۔ نہ صرف ایہہ اتھا ایک بوٹا ہے، اور وی اساں اتھا کافی زیادہ بوٹے نظر آئی رہے، مطلب کہ اے ڈفرنٹ بی ہے۔ مڑی تے واپسی ہوئی چکی ہے اپنے گھر، پر سٹل اجا موسم اسے طرح ہے۔ نکی نکی بارش لگی ہوئی ہے، بارش اجا کھلتی کونی ہے، اے پتہ چلنا کہ 2 سوں 3 دیہاڑے بارش اسے طرح رہسی ہے۔ صبح نی اسے طرح بارش لگی ہوئی ہے۔ اس ویلے تاں سورج وی لہی چکیا، تے باقی ہے ماشاءاللہ تساں چیک کرو، ڈھوک خانگاہ آلیاں نے خوبصورت گھر۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے بارشاں نے موسم وچ وی۔ باقی اے بیک سائیڈ پر تساں کی سملوٹھا گراں نظر آئی رہیا۔ باقی اے ماشاءاللہ سارا خیری گاؤں اور اس نے خوبصورت اور پیارے بنگلے۔ بارشاں نے موسم وچ پاپا ہور گئے ٹھنڈے ہونے۔ کلفی بنی گئی ہوسی پاپے ہوراں نی وی۔ بہت ہی خوبصورت ویو جی، بہت ہی خوبصورت ویو۔ اتھوں تساں کی ہر ایک بنگلہ نظر آئی رہیا ہوسی ہے، بالکل کلیئر۔ بیک سائیڈ وچ تساں کی پہاڑی نظر آئی رہی نا، اے نے ڈڈیال سٹی۔ تساں کی ڈڈیال سٹی وی نظر اچھنا۔ تے باقی موسم کافی زیادہ ٹھنڈا ہونا جانا پیا، ہوا وی بڑی ٹھنڈی لگنی پئی ہے۔ تے میں نیچے جلنا۔ تے باقی اج نی تساں ویڈیو کیتی ہوسی ہے انجوائے، اج نے موسم کیتا ہوسی ہے انجوائے۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔